أمباسادر صوفيا تسفى ماريام نكوري كليف بويتين قوام وكيل جرمن أب حورات هاجرات أبيت صحفة لغ إيرترا أب حورات هاجرات تقبلاتو أتزة متنقار كلتي أو ركبات زوا ومعوالتات أبو زحنتها وسرعات زقبر متحجاز كمون كونتات أب جرمن زنبر دياسبورا إيرتراويانن كالوت قديات نزت كورانيرو أبزق الطفلوت زرع زرلو عالم لغاو كونتات أتستجبر اللوت حسابات حورات هاجرات زيادة من الله زهوت إيتاون أجد سنك خون كل الأبال هاجرات حبرة وحلفنت كم زلون أقولحيو الزلنا يوم مدرخ UN استباهلا أهجرا وتكال بجبر كم زلما سزرقا قصنا ليو UN نتل مدنس لنا حزبا وركبات هالكيلو زوج أمجلتون زجاجة فويز مثل UN بايتو تتزبلنا حموش هاجرات تراي نيفيتو باور حلفا مثل تبقى جباب أسرار حكس كابزي وجدا ترجم الولومس ودون داخلي كقتل أمريكا زيد ليتو نزل وفيتو باور تتقيما ودق جبرو روسيا تشاينا نزيد ليو أمام حسب نزل لو نيفيتو باور تتقيمان ودق جبرو إنجليز فرنسا عندما بسامبونا أمريكا زستنفسا محيونا أمريكا زدقفتو يدقفا أمريكا تسألاتو يتسألا أموسي اتنا هقراو سلامن تأتان نمو حاستا بهيلو عبشحن شعاتا 240 حموشتان زقامي UN كامنا يقزاوتنا عقب محبر زي حيش لومس ودب كوينو يقتلالو دكتور بدر عبد العاطي مسوانا تصحف ودو حورات هاجرات أنتوني غوتيريز وانا قدات قرنا أفريكان قيح بحرن زديوم منستر قدات وتأقبتي دكتور بدر عبد العاطي تمالي شمون تتطرق 2026 بتليفون مسوانا تصحف ودو حورات هاجرات أنتوني غوتيريز وانا قدات السودان صوماليا بحفشا قرنا أفريكان قيح بحرن زد تقور الركبات أكايدو فيدرال منجس صوماليا بحورات إمارات عرب زنقاس عصا وتادراون صعنت النفرتي ناب كل أيرا خيات وخمس خلكلا نتوسا نزفلت ومنجتات حبيرهم أتم منجتات كم تحبروا منجس الصومال بزعبات إجدان إمارات عرب وقعي أفليت لهم دحرت مرح بيت مخرم السجاجر دوباوي يمن بربع بوتادراوت نفارت إمارات نموقادشو كم ستسجاجر زجلت أبسعواتيو تمرمرت سنة فلتت تحت بأشحات كيلومترات زعكان برد أنتاركتيكا نلعل 34 مليون عامات تقبير وتسنحة تنتاو ملكع مدر رخيبهم أزب حق الزمن ورادار استرخب سفرة تنتاويان سنتروتات أفلاقات أخرانات زحازة خوينو لكع 5 زنبرو ببارد تعقيبو وتسنحلو أتزقر محاك أزلوم ببارد تشفين زلو كفل عالم تنتغات أليان متشو أير زنبرون بوتا ينيرو أزحال دشرخبو مريتنا أبزحالف مليونات عامات كميز بلني أير لوت 5 قات أمان أتقط عليها زنابرة خبابي كميلو نابزلو مزلو برد كم استغيرن نمرد عبي حاجز كهبي أبدو إيرتران سودان كعلم زخارة مبل حمشاي زور تراوت مبرق سودان لومي مسلت أنا حيلتات مكلغة الإيرترا لعلوت أززتو دقللات مبرق سودان أبستر خبلو بخبري تمرغو سراوي السودان أطوار إثيوبيا يعنيو أو إثيوبيا أطوار صعنا ناي صعنت مخاين نابدو بسودان نابزر كبا معسكرات زمرحة زنبراك أفلات عنين بأطوار استملأنا معسكرات دوب سودان قدس أنزقو عزاز زنبران مسرع مخاين أو إثيوبيا تدمسيسان ملا أوروبا بسنك قزحي عبساق يلو زلوان وأستراليا تخصيت زلو علم قسقات فتيرو التكسكابر وعن شعتن دي قرباز يحزلو وعي أبقال خبابتات اتهاجر حيا البارحة وخفت تركم زخل سمزات انكيقو مالو أبزوبا فيكتوريا تراي أستات 450 أبيات تمرتي كعد صواتا قديدنا لوا بخال وجن أبريطانيا تفتيرو زلو هبوبلا نفاس تحوصو قزحن ورشن حادقات كسعب كم زخل سمزي ميترولوجي أتنكيقو مالو أبزا حالف قنيات أمن لأوروبا زورة برد مصر راز برراتات مقعزيا بابراتن عسعيب مهلاو يفلت سراوت ليبانوس نتي أب تحت وجل حزبو الله حزنا برد دوا وكفال اتهاجر كم استقطع زارة أفليتو دول ليبانوس نعسر تتات عمتات اتهم بإيران زدقفو إسلامويان عتقات حزبو الله تقطع إيران موت أنحو مقانو يفلت من قص ليبانوس نتهم عتقات براتهم كم زوردو خجبر كأمريكا تركبن هاجرات معرابن إسرائيل انتقطات كجبرلو تنحيوم أما محدار كبابي عد محرات نوز زبا ملكو التركب نايمة بقتان ماخلين درجة بيت تمرتي عدل تمرت بمرحاو تسفان نتمهارو كب أما بالو على استوات اتقبر كمزلا تقاليتو رئيس ممهر نايتا بيت تمرت ممهر معاشو تقلاي اتعاب قلتاشن إسران كلتان أو قزياو ممهار كفلتات نايمة بقتا عقل قلوت جمرت بيت تمرتي كاو عسرت حدا عدتات نزمات وتمهارو
ኣገልግሎት ስለ ትህብ ቁፅር ተምሃራ ምስ ዝነበራ ትሕተ ቅርፂ ዝመጣጠን ከም ዘይነበረ ብምጥቃስ ነዚ ንምቕላል መንግስቲ 7 መምሃሪ ክፍልታት ከም ዝሃነፀ እዚ ድማ ኣብ ዕቤት ቁፅር ተምሃሮ ዓብዪ ተራ ከም ዝነበረው ኣረድዩ ምስ ምውሳኽ ክፍልታት እታ ቤት ትምህርቲ ናብ ማእኸላይ ደረጃ ከም ዝዓበየ ዝጠቐሰ መምህር ማዓሾ ሎሚ ዓመት 1214 ተምሃሮ ኣብ መባእታ 301 ተምሃሮ ድማ ኣብ ማእኸላይ ደረጃ ይመሃሩ ከም ዘለዉ ሓቢሩ ሓላፊ ስነ መምህርና መምህር ክፍሎም ምስግና ብወገኑ ምምሕያሽ ትሕተ ቅርፂ ኣብ ቁፅር ተምሃሮ ጥራይ ዘይኮነ ኣብ ውፅኢቶም እውን እወንታዊ ፅልዋ ከም ዝፈጠረ ብምግላፅ ዛጊድና ማኣዲ ትምህርቲ ዘይቀረቡ ህፃናትን ቆልዑን ስለ ዘለው ወለድን ምምሕዳራትን ብዕቱብ ክሰርሕሉ ኣዘኻኺሩ ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ደቡብ እንተቀዳዳሚ ብሽክሌታ ሞናሊዛ ራያ ናይ ምፍናው ስነ ስርዓት ኣካይዱላ ተቀዳዳሚት ጋንታ ዞባ ደቡብ ዝነበረት ሞናሊዛ ናብ ጀርመናዊት ክለብ ካንዮን ስራ ምስግጋራ ይፍለጥ ምዛን ዓባይ ጋንታ እትምግብ ኮንቲነንታል ክለብ ክስካብ 2027 ዘጽንሓ ናይ 2 ዓመታት ውዕል ፈሪማላ ኣብቲ ስነ ስርዓት ሓላፊ ጨንፈር ስፖርት ዞባ ደቡብ መምህር ሃይለማርያም ገብረመድህን ኣብ ዘስምዖ መኽፈቲ ቃል ሞናሊዛ ንኡስ ዞባ ዓዱ ኋላ ካብ ዘፍረየተን ወርቃውያን ተቀዳደምቲ ምዃና ብምጥቃስ ኣብ 2018 ካብቶም ንክለብ ቅድድም ብሽክሌታ ዞባ ደቡብ ዝመስረቱ ተቀዳደምቲ ኮይና ምስታ ክለብ ብምዃን ዝተጎናፀፈቶም ዓወታት ብዝርዝር ገሊጹ ከምዚ ዓይነት ዕድል ምርካባ ድማ ኣብ ካልኦት ተቀዳደምቲ ዝፈጥሮ ሞራል ልዑል ምዃኑ ገሊጹ ሰራዊት ሱዳን ኣብ ኮርዶፋን ንሰራዊት ዳዕመል ሰርዒ ደፍእ ኣብታ ኣብ ግዛት ምዕራብ ኮርዶፋን እትርከብ ከተማ ኤልሁቦ ወይ ድማ ኣልክዋይ ኣባይታ ዝረአ ዘሎ ምዕባለታት ይቀላጠፋሉ ሰራዊት ሱዳን ምስ ብኢማራት ዓረብ ዝድገፍ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ወይ ድማ RSF ኣብ ዝካየድ ዘሎ ጽዑቕ ውግኣት ሰራዊት ሱዳን ኣብ ዙርያ እታ ከተማ ናብ ስትራቴጂካዊ ቦታታት ይግስግስ ከም ዘሎ ምንጭታት ውሽጢ ዓዲ ይሕብሩ ፈጻሚ ሽማግለ ሃገራዊ ማሕበር መንእስያትን ተምሃሮን ኤርትራ ብሰለስተ ጥሪ ኣብ ኣስመራ ብዘካየደቶ ኣኼባ ክስራሓሉ ዝጸንሐ ስትራቴጂያዊ ውጥን ብምግምጋም ናይ ዝቕጽል 5 ዓመታት ስትራቴጂያዊ ውጥን ስራሕ ኣጽዲቓ ኣብቲ ብደረጃ ማሕበር ብመንጽር ውጥንን ትግባረን ብጥርኑፍ ዝቐረበ ናይ ዝሓለፈ 5 ዓመት ጸብጻብ ውዳበታት ንምስፋሕ ዝተኻየደ ንጥፈታት መንእስያት ብቁጠባ ነብሶም ዝኽእልሉ ኩነታት ንምፍጣር ዝተዋሃበ ሞያዊ ስልጠናታት ከምኡውን ምህዞን ዋኒንን መንእስያት ንምትብባዕ ዝተወደበ ምርኢታት ውድድራትን ጸላውን ኣድማዓን ከም ዝነበረ ተገምጊሙ ኣብ መወዳእታ ፈጻሚ ሽማግለ መንእሰይ ይንቃሕ ይወደብ ይዕጠቕ ብዝብል መርሓ መንእስያትን ተምሃሮን ተርእዮም ኣብ መደባት ልምዓትን መኸተን ኣብ ዝሕይሉ ውድባዊ ፖለቲካዊ ማሕበራዊ ቁጠባዊ ባህላውን ዜናውን መዳያት ዘተኮረ 5 ሽቶታት ዝሓቆፈ ናይ ዝቕጽል 5 ዓመታት ንድፊ ስትራቴጂያዊ ውጥን ማሕበር ብዕምቆ ድሕር ዘካየደቶ ዘተ ናይ መወዳእታ መልክዕ ብምትሓዝ ኣጽዲቓቶ ኣቦ መንበር ማሕበር ኣቶ ሳልሕ ኣሕመዲን ኣብ ዘስምዖ ቃል استراتيجية وطن حدا تكال حيالن دخمن قونتات بمللاي عدلاتن سقاتاتن أو قمت بمتاو أو كند شتوتات بمتكوار نرأين علاماتاتن أو هاهيدو زما أزن أقباب مخانو تقيسو محبر أبز حلف حموش عمتات تعق أنا سرح عام من وسان ترى 5 نبرو قاليتو أبستعملنا من نقاح سرح كلهم مشارخ تبح الفدما منستر تمرتن زجبرو متحجاز بمجاز أبت بقول لنتنو بقوع من سين مهنات زكايد عبي هاجرو عمام نهرن دركيتن أم مفتار متحجاز زملكتهم أكلات كحيل تلابيو أبزوبا دو قودات اللمجتات بفلاي كاس عبينات مرعات تحت عدمان كشفو دك آنستيون نمكتا زحقز عودة زتا بشدشة الري عب كتما من دفراء تخايدو أتعودة زتا ترى مرحت هايمانوت كم تسألو تأكالات حبرات سبن معزاز زعلميو أبزبز حنوسان زوباتات تر يوم مرعات تحت عدمان كشفو دك آنستيون تقليل 5 أفاز حبرا وانا دايركتر كفلي محبرا وأقلقلوت آتوك ألاب تسفاس اللاسي مرحت هايمانوت نزلوهم تسألوان حلافنتن تتقيمهم ኣብ ትሕቲ ዕድመ ዝወርድ ግህሰት ደው ንምባል ክፅዕሩ ኣዘኻኺሩ ሓላፊ ቤት ፅሕፈት ኣኽባር ሕጊ ዞባ ደቡብ ኣቶ ገብረ ህይወት ተኽሉ ብወገኑ ጎዳእቲ ልምድታት ብመንፅር ሲቪላውን ገበናውን ሕጊ ኤርትራ ኣመልኪቱ መብርሂ ሂቡ መርዓ ትሕቲ 18 ዓመት ብመሰረት ሕጊ ኤርትራ ዓንቀጽ 615 መኸንሻብ ጓል ኣንስተይቲ ድማ ብዓንቀጽ 537 ብገበን ከም ዝሕትት ብምጥቃስ ነዚ ድሑር ተግባራት ንዝፍጽሙ ኣብ ሕጊ ንምቕራብ ብውህደት ክስራሕ ከም ዝግባእ ገሊጹ حلافي ጨንፈር ጥዕና ዶክተር ኣማኑኤል ምሕረታብ ኣብ ኣጉል እምነት ዝተመርኮሰ ድሕር ልምድታት ንምጥፋእ ዝካየድ ቃልሲ ክሕየል ኣዘኻኺሩ ኣብ መወዳእታ ተሳተፍቲ መርዓ ትሕቲ ዕድመን ምኽንሻብ ደቂ ኣንስትዮን ዝኾነ ሃይማኖታዊ ሰረት ስለ ዘይብሉ ንምጥፍኡ ብዕቱብ ክስራሕ ከም ዘድሊ ኣገንዚቦም
30 ዝበጽሑ የመናውያን ግፍፍቲ ዓሳ ኣብ ቄሕ ባሕርን ሓያሎ መዓልታት ድሕሪ ምእሳሮም ብሰበ ስልጣን ኤርትራ ድሕሪ ምፍትሖም ናብ ሃገሮም ተመሊሶም ኣብዚ ኣገዳሲ ዓውዲ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ዝፍጸም ዘሎ ቀጻሊ ጣሕሰት ዘጉልሕ ፍጻመ ዘይኮነ ዶባት ባሕሪ ኤርትራ ብዘይ ሕጋዊ ስግረዶብ ስለ ዝፍጸሙ እዮም። ብመሰረት መግለፂ እቶም ሓራ ዝወፁ ግፍፍቲ ዓሳ ክልተ ጀላቡ ብሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ውሽጢ ግዝኣታዊ ማያት ኤርትራ ኣብ ጥቓ ኣህጉራዊ መስመር መራኸቢ ዓሳ እናገፈፉን ከለው ከም ዝተተሓዙ ተገሊጹ። እቶም ግፍፍቲ ዓሳ ኣብ ሓንቲ መራኸቦም ጥራይ ተሰቒሎም ክምለሱ ቅድሚ ምፍቃዶም ብዘይ ዝኾነ ብሕጋዊ ምክንያት ናብ ኤርትራዊ ደሴት ከም ዝተፈቐዶ ብዘይ ዝኾነ ግፍዒ ብሰላም ተሓቲቶም ምርመራ ተገይሩሎም ጌጋታቶም ከም ዝኣመኑ ምንጭታትና ይሕብሩ። እቶም ግፍፍቲ ዓሳ ብተወሳኺ ሓይልታት ኤርትራ ንኻልኦት ጃልቦኦም ምስ ናውቲ መግፈፊ ዓሳ ዝተተሓዙ ዓሳ ከምኡውን ውልቃዊ ንብረት ከም ዝወሰዱ ኣረጋጊጾም ግን እቲ ሓቂ ኣፅዋር ከም ዝነበሮም እውን ይንገራሎ። ነዚ ብምርዳእ መንግስቲ የመንን ኤርትራን በቲ የመን ኣጋጢምዋ ዘሎ ፀገም ከም ዝሃደሙ ብዘየፍልጦ ዶባት ከም ዝሰገሩ ይንገራሎ። ስለዚ ጎሮ ብሪፍ ሃገር ምኽባር ኣገዳሲ እዩ። ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ብሰንኪ ዝፈጸመቶ ሓድሽ ማዕበል መጥቃዕቲ ልዕሊ 1 ሚልዮን ሰባት ብዘይ ኣገልግሎት ኤሌክትሪክ ከም ዝተረፉ ሰመዝ ገሊጾም። እቲ ብሰብ ኣልቦ ነፈርቲ ዝተኻየደ ድብደባት ብቐንዱ ንመደበራት ጸዓት ዩክሬን ዒላማ ዝገበረ እዩ። እቲ መጥቃዕቲ ኣብ ኣውሮፓ ብወርጭ ዝተሰነየ ሓያል ቀዝሒ ወሪድሉ ኣብ ዘሎ እዋን እዩ ዝፍጸም ዘሎ። ኣሜሪካ ንሶማልያ እትህቦ ሓገዝ ደው ከም ዘበለቶ ኣፍሊጣ። ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ብረቡዕ ኣብ ዘውፅኦ መግለፂ ንመንግስቲ ሶማልያ ዝህቦ ዝነበረ ኩሉ ዓይነት ደገፍ ደው ከም ዘበለ ገሊጹ ኣሎ። ሰመዝ ሶማልያ ብሓገዝ ኣሜሪካ ዝተሃንጸ መኽዘን ፕሮግራም ምግቢ ዓለም ብምዕናውን ንዝተጸገሙ ሰባት ዝዓለመ 76 ሜትሪክ ቶን ምግቢ ድሕሪ መሓዞምን እቲ ሓገዝ ከም ዝተቋረፀ ኣሜሪካ ገሊጻ። መንግስቲ ሶማልያ ነቲ ኩነታት ንምእራም ስጉምቱ ምስ ወሰደ ጥራይ እቲ ሓገዝ ዳግም ከም ዝጅመር እውን ዋሽንግተን ኣሚታ። እቲ መኽዘን ዝርከበሉ ወደብ ኣብ ምትዕራይ ከም ዘሎ ዝገለጸ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሶማልያ ብወገኑ እቲ ንብረት ኣብ ኢድ ፕሮግራም ምግቢ ዓለም ከም ዘሎ ሓቢሩ ኣሎ።